بسم الله الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذا حييتم بتحية فحيوا بأحسن منها أو ردوها إن الله كان على كل شيء حسيبا. الله لا إله إلا هو ليجمعنكم إلى يوم القيامة لا ريب فيه ومن أصدق من الله حديثا. فما لكم في المنافقين فئتين والله أركسهم بما كسبوا أتريدون أن تهدوا من أضل الله ومن يضلل الله فلن تجد له سبيلا. ودوا لو تكفرون كما كفروا فتكونون سواء فلا تتخذوا منهم أولياء حتى يهاجروا في سبيل الله فإن تولوا فخذوهم وقتلوهم حيث وجدتموهم ولا تتخذوا منهم وليا ولا نصيرا إلا الذين يصلون إلى قوم بينكم وبينهم ميثاق أو جاءوكم حصرت صدورهم أن يقاتلوكم أو يقاتلوا قومهم ولو شاء الله لسلطهم عليكم فلقاتلوكم فإن اعتزلوكم فلم يقاتلوكم وألقوا إليكم السلم فما جعل الله لكم عليهم سبيلا. ستجدون آخرين يريدون أن يأمنوكم ويأمنوا قومهم كلما ردوا إلى الفتنة أركسوا فيها فإن لم يعتزلوكم ويلقوا إليكم السلم ويكفوا أيديهم فخذوهم وقتلوهم حيث ثقفتموهم وأولئكم جعلنا لكم عليهم سلطانا مبينا. وما كان لمؤمن أن يقتل مؤمنا إلا خطأ ومن قتل مؤمنا خطأ فتحرير رقبة مؤمنة ودية مسلمة إلى أهله إلا أن يصدقوا فإن كان من قوم عدو لكم وهو مؤمن فتحرير رقبة مؤمنة وإن كان من قوم بينكم وبينهم ميثاق فدية مسلمة إلى أهله وتحرير رقبة مؤمنة فمن لم يجد فصيام شهرين متتابعين توبة من الله وكان الله عليما حكيما. قال الله تبارك وتعالى وإذا حييتم بتحية إذا حييتم بتحية بملاقيا يتلاقاتشو ጊዜ ይላሉ አካባቢ አማርኛ በአክብሮ ቃል ነጋያ ሰላምታ የተባላችሁ ጊዜ فحيوا بأحسن منها እናንተ ከዛች ከአክብሮ ቃል ውብ በሆነች ነጋያ በሉ ሰላም በሉ አው ሩዱሃ ወይም ደግሞ እሷን በመሰለ መልሷት ይላል አላህ Subhanahu Wa Ta'ala። ተህያ ማለት التحيات ላይ እንዳሳለፍነው الفاظ العظمة والبقاء لله ናት ብለን ለዚህ ሰው ሰላምታ ሲላችሁ ጥሩ ያስቀደመው አላህ Subhanahu Wa Ta'ala አውላውን ነው بأحسن منها መልሱ ወይ ደግሞ ራሷን የመሰለ መልሱ ከመን ወስፈን ይላል። እንግዲህ ከመን ወስፈን ማለት السلام عليكم ورحمة الله ካለ አንተ ምን በል وعليكم السلام ورحمة الله وبركاته بأحسن يتقدم أو ردوها السلام عليكم ورحمة الله وبركاته كاله دمه شاءوا كالتوله أنتم وعليكم السلام ورحمة الله وبركاته زبلا انتهى السلام إلى البركة أثار بعد الصحابة إلى درس الله يسلفه وإما السلام عليكم كالهم وعليكم السلام إيه كمن كيفاً مالت دقمو
ምን ይሆናል ያ ሸባብ ሰላምታ ሲል እኮ ድምጽ ይኖረዋል ያም በአማረ መልኩ ነው መሆን በየን አድርጎ ጥሩ በሆነ ድምጽ ካለ አንተም ከሱ ጨመር አርገህ ከሱ በተብራራ መልኩ መልስ احسن منها ምን ውስጥ ይገባል እየተባለ ነው ወስፉም ውስጥ ይገባል ከከም ውስጥ ብቻ ሳይሆን የተለመደው ምን ላይ ነው የምንለውኛ ከም ላይ ነው لكن ከሙ ብቻ አይخصصም ስለዚህ ሰላምታ የተባላችሁ ጊዜ ከሱ በበለጠ መልሱ ወይ እሱን ራሱን መልሱ ተንዊዕያናት አው ليست للشك انما هي للتنويع ከሁለት አንዱን ማረግ ትችላለህ ከሁለት አንዱን ደግሞ احسن منها افضل ነው ولهذا قدم ከሁለት አንዱን ካላረክ ግን የአላህን ትእዛዝ ምን ያረክ ነው ፈሐዩ ያለን እኮ ያዘዘን ነው والامر يدل على الوجوب صارف كلل እዚህ قول الجمهور ብዙ ጊዜ ብለናል ሰላምታ እንግዲህ ኢልቃኡ ሰላም ሱና ነው ወረዱሁ ምን ይላሉ ብለናል ይሄን ነው የሚለው እንደ አልአክሰሩን እንደዚህ ይላሉ لكن الصواب ليس هذا بل السلام نفسه واجب لورود الادله كثيره بصيغه الامر ስለዚህ ሁለቱም ዋጅቦች ናቸው عند إلا إن الله سبحانه وتعالى كان على كل شيء حسيبا بنقروች ላይ ሁሉ ተመራማሪ محاسب ስለሆነ ተሳሰባችኋል በሰራችሁት ስራና ተህያ ስትባሉ በበለጠ መልሱ ወይ ራሱን በሚመስል መልሱ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ተአዲቡን ይነግረናል الله ይላል ስለሱ ሲናገር አላህ Subhanahu Wa Ta'ala لا إله إلا هو كسو ليلا بحق ميجزوت أملاك يلم يدي إعراب أحسن ما قيل فيها بلو ميلوت الله مبتدانا لا إله إلا لنفي الجنس من الأثنات إله سمانه مخبران انجدي تطلعات بلو هو حق النبر አሁን ከኢላ በኋላ ያለው هو ምን እናعربው ለዛ ለخبሩ ታቢዕ በደል ወይ የሆነ ነገር ለ አንዳንዶቹ لا اله الا الله ላይ لا اله الا هو ላይ ከላሙ ዙሁብ አለው የሞላ ስለሆነ ምን የለም ይላል محذوف ነገር የለም فإليه يميل الشيخ محمد رحمه الله محذوف ነገር የለም في كلمة الشهادة የለ ዝህም ላይ የለም የሚለውን የሚያረጅኋል ስለዚህ አላህ ማለት ከሱ ሌላ በሐቅ የሚመለክ አምላክ የለም የሚመለኩ እኮ አሉ في الوجود የሚቀድሩ አሉ موجودን የሚቀድሩ አሉ ያ ተቅዲር ምንድነው ብለና الغير صحيح باطل واقع ምን ያረጋዋል ይያልን ይከذባል ስለዚህ በሐቅ የሚመለክ አምልኮ ተገብቶት مملك يلم لا يجمعنكم إلى يوم القيامة كلامتم موطئة للقسمنات يتطالق أسمال والله مالتنا والله لا يجمعنكم إن أنتن يسبسباتشوها إلى يوم القيامة إلى بمعنى في ظرفيانا في يوم القيامة يوم القيامة الله سبحانه وتعالى يسبسباتشوها أولكم وآخركم سلسل الجملة مؤكدة بثلاث مؤكدات يتتعلق قسم على لنا للقسم للتأكيد واللام هذه مؤكدة أيضا في جواب القسم المتقابل ونون التوكيد الثقيلة من المؤكدات بعث من الله سبحانه وتعالى نبياتين ملون ديناغرو سنت آياتوች ላይ ተጠቅሰናል ተናግሯል ብለና ያስታወስናቸው ስንት ናቸው ሶስት እኮ ዘክረናል ያህባ في يونس وفي سبأ وفي التغابن في يونس ويستنبئونك أحق هو قل إي وربي إنه لحق وما أنتم بمعجزين وفي سبأ من دنهم ملو وقال الذين كفروا لا تأتينا الساعة قل بلى وربي لتأتينكم عالم الغيب
لا يعزب عنه مثقال ذرة في السماوات ولا في الأرض ولا أصغر من ذلك ولا أكبر إلا في كتاب مبين. في التغابن زعم الذين كفروا أن لن يبعثوا قل بلى وربي لتبعثن ثم لتنبؤن بما عملتم وذلك على الله يسير. الزهم لا يجمعنكم أسكسوا يسبسباتوا لكم بثلاث مؤكدات إلى يوم القيامة. يوم القيامة وست يسبسباتوا القيامة يتبالبت لأن الناس يوم يقوم الناس لرب العالمين سلام يقوموا ونضع الموازين القسط سلالة عدل سلام يقومنا ليلة مسوستنيا سبب التسمية يا متعال. لا ريب فيه يا قياما كان منم ترتر شك يللبت وانا قياما كان وسط الله سبحانه وتعالى والله سبسباتوا لله. ومن أصدق من الله حديثا لما هنو كوري بكل كالله نتنيا معنى الله استفهام إنكاري معناه النفي. لا أحد أصدق من الله حديثا كحديث بكل كالله يبلت أصدق يلم إن الله سبحانه وتعالى عملكو للسبتشانو بحق ميجزوت جيتا السبتشانو السن بتشاملكو ليلا عند التجارو يوم القيامة والله يسبسباتشونا يجزاتشوها زام التاجنيت الزه سراتشوه تنسلوهنا تقوى منور اللبت امتثال أوامر الله واجتناب نواهي السن مادرك ندالبن الله سبحانه وتعالى ينقرن. فما لكم ملال من هنا تشوهنا في المنافقين بامسأنيوش باسمسايوش ذريا فئتين شرتم فئتين لمكدروا فئتين يتنصبوا لكان أو لصار تطلع اسكسموا خبر هنا نعملوا. بعض المفسرين حال أرجو يعربوا ينورالو بمنافقوش ذريا لهولت متكفلت من هنا تشوهنا ما هنا النبرباتشوهم عندي جماعة وما هنا اللباتشو بالنص ذريا يالا الله سبحانه وتعالى توبيخ يا رجال والصحابة قديم لنا في آل عمران يحد مبالو زمجاله كمدينة انفصال كاربو بهلا توسن بوتا جيش المسلمين وجيش الكفار كتايا بهلا يوانا ثلث الجيش من أرجال بلنا في قيادة ابن أبي تملسوا بالنص ذريا قديم بهلا سجنانيو صحابوች ሁለት ተበከፈሉ። አንዳንዶቹ እነዚህ ከነዛ ከአህዛቦች አይተናነሱም ኩፋሮች ናቸው። አንዳንዶቹ ደግሞ እየሰገዱ እየጾሙ ምን ተገኘ ያሸባ ሳሩ ፍርቀተይ እና አላህ Subhanahu Wa Ta'ala ወበኸውም ፍርቀተይ መሆን አይገባችሁም ነበር የማይገባችሁና ያረጋችሁት። ስለዚህ ኩፋሮች ሙርተዶች ናቸው እነሱ። أما عن قتالهم تفصيل الآية ينقرنا شرحهم دقمو تفسيرهم لا ينقبالن ودسوس بدين يكفل. والله الله هركسهم بما كسبوا بسروا السراء ودمتفوا ملسواتشو يالا أو ورداتشو يلالو معنى المرار. قدي إركاس مالت هو الرد والإرجاع على وجه مذموم ولزا ودي كفراتشو ملسوا أوردواتشو يالا نانت ولت متكفلوا لمندنا. أتريدون أن تهدوا من أضل الله الله يتممون ما كانت ممرات تودوا تفلق الله شوي أتمروا منه أتاكنوا. ومن يضلل الله الله يتمموا أكال فلن تجد له سبيلا لسوا يهدايا يكناچان منجد أتاقنيلتهم إلى الله سبحانه وتعالى. إذا تريدون بمعنى المشيئة يفسروا له أتشاؤون أو أتريدون أتحبون وكلا المعنيين صحيح إن أنت الله يتممون ما كانت تفلق الله شوي ويتودى الله شوي ولتن مرقات تشلو. الله سبحانه وتعالى يتمموا سبيل الهداية أتاقن اللتين. طيب فلن تجدوا صحيحا فلن تجد سياكم يسفردوكم من النبر يا شباب. أتريدون
አንተህዱ ሲያቁ አንድሚሆነው ምን ሲባል ነበር ስለዚህ كأن الآية استقلت عما قبلها أو أخير الآية مستأنف هنا عما قبله ሊሆን ይችላል أيها ማንኛውም ማለት ነው فلن تجدوا ቢሆን ለማን ይሆናል ለነዛው ለሙኻጠቦች ግን فلن تجد له أي أيها المخاطب كائنا من كنت الله ያጠመመውን سبيل الهداية አታገኝለትም طيب ودوا صفاتاቸውን ሲገልጽልን አላህ ምን ይላል ወደዱ لو تكفرون كفركم ነው እቺ እንግዲህ ለው ሸርጥያ አይደለም ምንድናት ብለናል መስደርያ እናንተ ካዲያን መሆናችሁን ወደዱ كما كفروا እነሱ እንደከፈሩ ሁሉ እናንተም መክፈራችሁን ወደዱ ለዘኩኑ አንድ ሰው አንድ መንሃጅ ከመረጠ ለራሱ خيرን ካና او شرን እዛ አለበት ላይ ምን ይፈልጋል ሰዎች በሱ መንሃጅ እንደሄዱ ስለዚህ እንደዚህ ናቸው እነሱ ከፍረው ሰቢለል ሂዳያን ስላጡ እናንተም መክፈራቸውን ወደዱ መክፈራችሁን የሚወዱ ከሆኑ ደግሞ ወደዛ የሚያደርስ ነገር ከመለገስ ወደ ኋላ ሲላህ ካስፈለገ ለእናንተ ማክፈሪያ ሲላህ የልፊክር الغزو الفكري نشر الاخلاق الرذيله የመሳሰሉ እሱን ሁሉ ያረጋሉ ተጠንቀቋቸው ነው فتكونون سواء እኩል እንድትሆኑ እናንተና እነሱ بالكفر እንግዲህ ስታምኑ ሙስሊሞች ስትሆናችሁ በለጧችሁ ሙስሊሞች ሙእሚኖች እኮ ከሙስሊም ከኩፋር ምንድናቸው በላይ ናቸው ስለበለጣችኋቸው ወደ እነሱ ኩፍር ተመልሳችሁ ከፍራችሁ እኩል እንድትሆኑ ይወዳሉ فلا تتخذوا منهم أولياء ከነሱ ረዳቶች አትያዙ አታድርጉ لا تصيروا የወልይ ጀምዕና አውሊያ يوالونكم وتوالونهم ይሄን የሚያረግ ረዳቶች አትያዙ ከነሱ حتى يهاجروا في سبيل الله እንግዲህ ሂጅራ የታወቀው ያሸባ ምንድነው ሂጅራ ማለት አገሩን ትቶ ለአላህ ብሎ دار الكفر إلى دار الإيمان أو الإسلام أو من دار المعصية إلى دار الطاعة يعني نقدم على قصة قاصة ما يهد انجدي زلاي الهجرة في هذه الآية من دون يتفلق بعض حتى يهاجروا مالت حتى يخرجوا معكم للقتال لأن من خرج للقتال يهجر بيته ووطنه بزي يفسروا حتى يهاجروا مالت على الهجرة المصطلح عليها بتاوقتشو قد باديا ሊሆኑ ይችላሉ መካ ሊሆኑ ይችላሉ ሌላ ቦታ ሊሆኑ ይችላሉ ያንን አገራቸውን ትተው في سبيل الله እስከ የሚሰደቱ ድረስ አውሊያ አትያዙ አርጋችሁ አትያዟቸው ሁለቱንም ቀውል አምጥተው እንግዲህ ከሁለቱ አንዱንም አላረጀሁም طيب فإن تولوا بيزوروا እምቢ ብለው ወደዛው ወደ ኩፍራቸው ቢዞሩ فخذوهم ያዟቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala አስራ ማርኳቸው ነው وقتلوهم ገደሏቸው حيث وجدتموهم ባገኛችሁበት ቦታ ዘው አገራቸውም ቢሆን ከአገራቸው ውጭም ቢሆን እትም ቦታ ባገኛችሁባቸው ቦታ ገደሏቸው في الحل والحرم የሚሉም بعض المفسرين አሉ في الحل والحرم السعدي ደግሞ ከዚህም አለፍ ብለው በየቱም ቦታ በየቱም ጊዜ ብለው ይፈስራሉ በዛ ተፍሲር ደግሞ حتى ولو في الاشهر الحرم እንግዲህ حرمة القتل في الاشهر الحرم ተነስቷል ከሚሉት አድላዎች ይመድቧታል እቺን አያ كما نرى في التفسير ولا تتخذوا منهم كالناس አትያዙ አታድርጉ وليا ጠባቂና ወላ ነሲራ ረዳት አርጋችሁ አትያዙ እንግዲህ አውሊያ ብሎ የልዛ አሳልፈናል እኮ ስለዚህ እን ወልየን የደገመው ተውቲአ ለቀውሊሂ ነሲራን ነው ወይላ ተአኪድ ነገሩን ጠንከር ለማድረግ ነው ስለዚህ እነዚህ እንግዲህ የመጀመሪያ ቡድኖች ናቸው ቡድኖቹ ሶስት ናቸው ተብሏል የመጀመሪያ እነዚህን አላህ Subhanahu Wa Ta'ala
ተጋደሏቸው ማርኳቸው ምን እስካላረጉ ድረስ በሁለቱም ተፍሲራችን ወደ እናንተ ጋር ወደ ቂታል እስካልወጡ hatta ይሃጅሩን በዛ ከፈስ አለዛ ደግሞ ወይ hatta ይሃጅሩ من اوطانهم الى المدينه الا الذين نزا سيقروا فخذوهم واقتلوهم ካለው ነው استثناء يصلون የሚቀጥሉ ሰዎች ሲቀሩ الى قوم ወደ ሰዎች بينكم በነዛ ሰዎችና وبينهم በእናንተ መካከል ሚሳቅ ቃል ኪዳን ያላቸው ሰዎች አሉ እናንተ ጋር ቃል ኪዳን የገቡ እነዚህም ከነዚህ ከሙናፊቆች ሆነው እነዛ እናንተ ቃል ገባችኋቸው ሰዎች ጋር ደግሞ ሲላ ያላቸው የእናንተ ጋር አህድ ያሉ ሰዎች ወዳጆች የሆኑ እነሱ ሲቀሩ አውጃኡኩም ወየመጧችሁ ሲቀሩ إلا الذين يصلون بالون من عطف عندهم حاصرت صدورهم ልቦቻቸው የጠበቡ ደረቶቻቸው የጠበቡ ሲሆኑ ይሄን አያ እንግዲህ ብዙ ጊዜ في كتب اللغة شاهد አቅርበናል አላጀባ ጁምላ ማضوية حال هنا ከመጣች ምን ይላሉ قد لا بد منها لفظا ከመጣች فبها ካልመጣች ምን እናረጋለን ይላሉ እንቀድራታለን لا ከመጣች نعم ካልመጣች አንቀድራትማ بعض المحققين ودليلهم يلتي مز ممጣታ ግድ ቢል ምን ተደረገ ነበር ሌሉ ነው ትመጣ ነበር ስለዚህ ضروري አይደለም ልቦቻቸው የጠበቡ ሲሆኑ ከምን አን يقاتلوكم او يقاتلوا قومهم እናንተንም ከመጋደል ሰዎቻቸው ጋር ሆነው ወይ እናንተ ጋር ሆነው ደግሞ እነሱን አረዳዎችንም ከመጋደል እናንተን احترام አድርገው ነው احترام ከማድረጋቸው የተነሳ ለተቅያ ሳይሆን እናንተ ጋር ሆነው ሰዎቻቸውንም ከመጋደል ሰዎቻቸው ጋር ሆነው ደግሞ እናንተንም ከመጋደል ነፍሳቸው ጥብብ ያለች ስትሆን ወደ እናንተ የመጧችሁ ሲቀሩ እነሱንስ ምን ማድረግ አትችሉም ነው የመጀመሪያዎቹ የወዳጅ ናቸው ያልን ነው ያሸባ የወዳጅ ነው ይባላል አረቦች እኮ እንደዛ ነው የሚሉት صديقي አይደል ቢሉት وعدو صديقي عدوي እንደዛ ይላል وصديق عدوي طيب على كل الاحوال ስንት አገኘና አሁን እነዛ አይገደሉም እየተባለ ነው አሁን የተባሉት ولو شاء الله ሽቶ በነበር ለሰለጠሁም عليكم በእናንተ ላይ ይሾማቸውና ሾማቸው ነው የሚለው አጣሁም السلطه فلقاتلوكم ይጋደሏችሁ ነበር ግን አላህ Subhanahu Wa Ta'ala رحمكم احترام እንዳረጋችሁና ሰዎቻቸውንም አይጋደሉ እናንተንም አይጋደሉ እነዚህ አትጋደሉን فإن اعتزلوكم كراقواችሁ فلم يقاتلوكم ባለው የፈሰረው ነው አላህ Subhanahu Wa Ta'ala መራቅ اعتزال ማለት ምንድነው فلم يقاتلوكم እናንተን አልተጋደሉ والقوا اليكم السلام የኛ ቅራአችን እንግዲህ በፈቲሲኒ ወላ بدون الف بين اللام والميم السلام صلح الانقياد ሰላምን ወደ እናንተ ቢወረውሩ ማለት እንቂያድ ቢያረጉ ሙስሊሞች ቢሆኑ ለናንተ فما جعل الله لكم عليهم سبيلا ለናንተ በእነዚህ አይነት ሰዎች ላይ سبيل القتال አላደረገላችሁም አልደነገገላችሁም አትጋደሏቸው ستجدون ሳታገኛት ቀርብ آخرين ሌሎች يريدون የሚፈልጉ የሆኑ أن يأمنوكم እናንተ ጋር ነጋያ መሆን ويأمنوا قومهم ሰዎቻቸውም ጋር ነጋያ መሆንን የሚፈልጉ ሳታገኛት ቀድም ታገኛለህ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala እነዚህ እንግዲህ አለፉት ጋር አንድ ይመስላሉ በዛሂሩ ግን አንድ አይደል እነዛ احتراما للمسلمين ነው ነፍሶቻቸው ቀልቦቻቸው ከቂታል ምንም የሆኑት የምትጣበው እነዚህ ደግሞ ተቅያ ፍርሷ ነው የሚጠብቁት إذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلوا إلى شياطينهم قالوا إنا معكم ስለዚህ እንግዲህ ወይ ኃይላቸው ደከም ያለ ነው ሙስሊሞችን ሲያገኙ አብረነን ይላሉ ያስመስላሉ አማን ማግኘት ይፈልጋሉ ላኪን ፍርሳ ቢያገኙ
شدة قوة بياغنيو في نيتهم القتال والقضاء على المسلمين الناس مالتنا እንግዲህ مع المسلمين ظاهرا مع المسلمين ይመስላሉ لكن ظاهرا وباطنا ሙስሊሞች ጋር አይደለም እዛ ደግሞ ሰዎቻቸው ጋር ظاهرا ያልሆኑ ይመስላሉ باطنا እነዛኞቹ ጋር ነው ስለዚህ እነዚህን ሳታገኝ አትቀርም كلما ردوا بتملسوا قطر الى الفتنه ودا شرك ودا كفر ودا كدات اركسوا فيها اوغلوا فيها تسمطوا ይገባሉ የኩፍር ሰበብ ባገኙ ቁጥር ምክንያት የሰመጡ ወደ ኩፍራቸው ይገባሉ فإن لم يعتزلوكم كراقواችሁ ቢያንቃተሉኩም ማለት ويلقوا إليكم السلام لم مسلطانات بيلقوا ላይ ወደ እናንተ ሰላምን ካልወረወሩ ሙስሊሞች ካልሆኑ ويكفوا أيديهم እጆቻቸውንም ከቂታል ካልከለከሉ فخذوهم ያዟቸው ምርኮኞች አርጓችሁ ማለት ነው وقتلوهم ገደሏቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala حيث ثقفتموهم አገኛችሁባቸው ቦታ ቀድም ምን ብሎ ነበር አላህ Subhanahu Wa Ta'ala ይሄም ያው حيث وجدتموهم حيث ثقفتموهم من بلاغة القرآن نوك عندي له يا شباب براسو بيدقم عندي ሁለቴ يمل معناه عند እንኳን ቢሆን መለፍዙን ቀየር ስታረገው ደግሞ ምን ይሆናል ነሻጥ ይኖርሃል ለዛ ነው እንጂ وجدتموهم ثقفتموهم معناቸው ምንድነው ያልን አንድ ነው واولئكم እነዛችሁ እንግዲህ في الدرك الاسفل በጣም የራቁ ስለሆኑ ነው للبعيد በሆነው اسم الاشاره ያደረገው እነዛችሁ جعلنا ارغنا لكم لنانت عليهم በእነሱ ላይ سلطانا مبينا ግልጽ የሆነ ስልጣን አርገንላችኋል መጋደላችሁ እንደሚቻል ሸርዓን ማለት ነው በሸርዕ وربما يكون قدرا ስለዚህ ይሄንን አርገንላችኋል በማለት አላህ Subhanahu Wa Ta'ala اوصاف المنافقين واشباههم ያስመሳ ያመፀኞችን ባህሪያቶችና እነሱን የመሰሉ በእነሱ ፈለግ የሚጓዙ ቡድኖችን በነዛሁን በቀራናቸው አያ አብራርቶና ቁልጭ አድርጎ አላህ Subhanahu Wa Ta'ala ينقرنا ስለዚህ مزيد من التفصيل فيما كتبه الشيخ السعدي رحمه الله وما كان لمؤمن لا مؤمن አይገባውም ይላል الله سبحانه وتعالى أن يقتل مؤمنا مؤمن لقال لا يقباهم እንግዲህ هذه العبارة يا شباب ሁለት ቦታ አሳልፈናል من كلام الشيخ المفسر رحمه الله قاعدة مستقلة القواعد الحسان المتعلقة بتفسير القرآن الزالي بسفيه استمرونا وكذلك في مطلع تفسيره هذا في بداية التفسير مكمن بلنا قواعدنا دقرتنا تذكر ما ادري يا هينة الصيغة من يمر البلا لامتناع الشيء أشد الامتناع ما كان لم يكن ما ينبغي እንደዛ አይነት ሲጋዎች ሲመጡ ያ ነገር ምንድነው ነው የምንለው ሸርዓን በጣም የተከለከለ በጣም ትልቅ ወንጀል ነው ሊከስ ሊሆን አይገባውም ብለው አና ابن القيم ነቅለው ምዙ ተፍሲሩ ላይ አስተምረውናል እዛ እንመለሳለን እንግዲህ قواعدون እዚህ ለተጥቢቅ ነው የቀራነው በያለው اكثر من مره ስለዚህ وما كان لمؤمن ان يقتل مؤمنا ማለት مؤمن መግደል በጣም ማይገባና በጣም ትልቅ ወንጀል ነው قتل النفس التي حرم الله الا بالحق ككفر ቀጥሎ ያለው ወንጀል ነው ያለው على ارجح اقوال اهل العلم ከክደት ቀጥሎ ከሽርክ ቀጥሎ ያለው ወንጀል ይሄ ነው ስለዚህ ሙእሚንን ሊገለው በፍጹም አይገባም الا خطأ በስተት ቢሆን እንጂ እንግዲህ ኢዕራቡ ቲማ ናፊያናት ካነ እቺ የታወቀችውና ተርፋው ለስሙ ተንሲቡ الخبر لمؤمنين خبرها مقدم ان يقتل اسمها مؤخر شان مصدريانات كوبلن ስለዚህ ያአን መድኹሏ በመስደር ተዙሮ የካነ اسمها مؤخرا
لمؤمن جار مجرور خبرها مقدم إلا خطأ لا أداة الاستثناء نات خطأ صفة لموصوف محذوف إلا قتلا خطأ قديه موصوف تتلو صفة مقرته في القرآن بزنو بلنا وعمل صالحا من آياته باتك عليه من دناك بلنا كذلك أن يعمل سابغات إلى في سورة سبع في قصة معنا شباب داود في قصة داود ما معنا قصة عليه أن يعمل سابغات أي دروعا سابغات إيه توق قداي سلوهنا هون خطأنا እንደዛው ነው እንግዲህ ሙኽጢእ ሆኖ ሊገለው ይችላል ኻጢአን ግን አይገለው የኻጢእና የሙኽጢእንም ማዕና ምን ብለናል ያ ጀማዓ ኻጢእ ማለት እኮ ምን ማለት ነው ሙተዓሚድ ማለት ሙኽጢእ ማለት ተሳስቶ ስለዚህ ቀትለን ኸጣአን ቢሆን እንጂ ሙተዓሚደን ሙእሚንን መግደል አይገባም በጣም ትልቅ ወንጀል ነው ይላል እንግዲህ كتب الحديث قرتنا البزو الحمد لله تفاصيل كذا دغمو وده كتب الفروع حوالا يرغو هنا للشيخ السعدي يا ليته لو أحال إلى كتب السنة أولا المهم نرى التفسير ومن قتل مؤمنا لب النبل بزو حكم يزلت آية سلهون مؤمنا يقدل إلى الله سبحانه وتعالى خطأ قتلا خطأ بس تتملكه يقدل فتحرير رقبة مؤمنة بدي مؤمن يهونج نفس سلا طفا مؤمن يهونج رقبة نصا كبارነት نصا ማውጣት አለበት كفاراው ምንድነው فتحرير رقبة مؤمنة እንግዲህ مؤمنን بخطأ قدر خطأ يا شباب القتل يقسم إلى 3 أقسام عند الجمهور وهو الصحيح عندن سو ሲገለው ከሶስት አይወጣም اما العمد عمد የሚለው አሳልፈናል ምን አለበት عمد اولياء المقتول اولياء القتيل عفو ካላሉ እሱ عمد መሆኑ ከተረጋገጠ ተሰበተ ቂሳስ ይሰብታል في البقره አልፏል ወይ ደግሞ خطأ እንለዋለን خطأን ሁለት ይከፍሉታል خطأ ነው خطأ የሚሆነው በምንድነው ይላሉ اما في القصد اما في العال واضح يا شباب خطأ ስትሳሳት በቀስድ እንግዲህ አውሬ አለዛ ያንን አውሬ መታለው ብለህ አውሬ ምን አረከው ሰውየውን ገደልክ ይሄ በምንድነው የሚሆነው كذلك በማይገል ነገር እንግዲህ አድባለሁ ብለህ በሆነ ነገር በዚህ ሰውየውን መታ ይሄ غالبا ምን ያረግ ይሄ ምንድነው የሚባለው እዙዋ خطأ ውስጥ ይገባል ይያሉ እኮ ነው ባይሆን ምን ይሉታል ስም ሽባህ العمد ይሉታል አውቆ የመታው አውቆ ስለሆነ ገለዋለሁ ብሎ አይደለም ስለዚህ እነዚህ ሁለቱ خطأ ውስጥ ምን ያደርጋሉ ይያልን خطأ እና ሽባህ العمد ቂሳስ የለባቸው አልተግባባንም ያ ሸባብ ايه شبه العمد የሚባለው እዛ عمد አንወስደውም ይያልን ቂሳስ የለም في قتل شبه العمد ማን ጋር ነው የሚካተተው ይያልን خطأ ጋር ይካተታል ስለዚህ ሙእሚንን አሁን በተባሉት በሁለት መልኩ የገደለ ያለበት ከፋራ ሙእሚን የሆነች ነፍስን ረቀባን ነፃ ማውጣት ከባርነት ودية مسلمة إلى أهله ከዛ እንግዲህ ቀተለ ካለው የሚታወቅ ሙእሚንን አላደል ወደ ሙእሚን ነው የሚመ ወደ መቅቱሉ የሚመለስ ወይ ተጨማሪ ደግሞ ዲያ ማለት ነፍሷ ጋር ካሳ ምንለውኛ ሙሰለመቱን የምትሰጥ የሆነች ኢላ አህሊ المقتول ወደዛ ወደ ተገደለው ሙእሚን በተሰቦች وهم الورثة እንግዲህ አሰባ ናቸው إلا أن يصدقوا عفو بالانجيل على الله سبحانه وتعالى أصل أن يصدقوا يتصدقون زلا يتفلقوا بالتصدق الإسقاط يا ወንድማችን ቢኖርልን ጥሩ ነው ግን ተሳስቶ ነው ሆን ብሎ ስላልገደለው አፉ ብለናል ካሉስ ዲያዋ ሰከተች وتحرير الرقبه لا تسقط
طيب فإن كان من قوم عدو لكم የተገደለው አካል ደግሞ ለእናንተ ጥላት ከሆኑ ማህበረሰቦች ከሆነ إن شرطيانات እንግዲህ ካነ ኢለ ሸርጥ እንግዲህ ሐርብዮች ናቸው ኩፋሮች እናንተ ጥላት እናንተን የሚዋጉ እዛ ዳር الحرب እንግዲህ ሆኖ ሙእሚኑ وهو مؤمن ያ የተገደለው አማኝ ሆኖ ከኩፋሮች በተሰቦቹ ኩፋሮች ሙሐሪቦች ከሆኑ فتحرير رقبة مؤمنة የዚህ የገዳይ ከፋራ ምንድነው አማኝ የሆነችን ረቀባ ምን ማድረግ ነፃ መልቀቅ ዲያስ ያለ ሙሐሪቦች ናቸው ልብ በሉ ዲያ ቢሰጣቸው በዛ በዲያ የተቀወውና ቢዲያ ወይቃትሉና ነው ስለዚህ እንግዲህ ይሄ ዛዳር الحرب ወይ ካፊር ነው ብሎ ተገደለ ወይ على كل الاحوال ዛው ሰልሙ ዛው እንግዲህ ኢማኑን ሰጥቷል የሆነ ነገር ያጋጠመውና ተገደለ አማኝ ነው ነፍሱ ምንድናት ቀርም ሀደረን ማህድ ስለሌለባት ያለው ምንድነው አሉ ምንድነው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala فتحرير رقبة مؤمنة وإن كان ማች ተገዳይ ቢሆን من قوم بينكم وبينهم ميثاق ካረዳ ከጀማዓዎች ቢሆን እነዛ ሰዎችና እናንተ መካከል ቃል ኪዳን ያላችሁ እንግዲህ ዚምዮች ሆነው ሙአሂዶች ከሆኑ ሰዎች ከነሱ ከሆነ እሱም ያው ከነሱ ሆኖ ማለት ነው ያው ሙሽሪክ ነው فدية مسلمة إلى أهل ይሄ ደግሞ ምን አለ የተባለ ወደ ሙአሂዶች ኮናቸው ሸባብ ዚምዮች ናቸው እዚሁ ሙስሊሞች ናቸው ዲያ ወደ ቤተሰቦቹ የምትሰጥ ዲያ አለበት በገዳዩ ላይ وتحرير رقبة مؤمنة አማኝ የሆነች ደግሞ ነፍስ ነፃ ማውጣት አለበት ዚምይ ተሆነ ተገዳው ልብ ብንበል እንግዲህ እዛም ላይ ፈዲየቱ ሙሰለማ ነው ያለው ሙእሚኑ ላይ እዚህም ዚምዩ ላይ ምን ይላል ካይዳ እኮ ለነ ሸባብ ካይዳችንን ተጥቢቅ ማድረግ አለብን ነኪራ ሆኖ ሲደገም ቃይዳ እንኳን አግለብያ ብትሆን ምን ይሆናል ነው ያለው አይነ الأولى ነው غير الأولى نكرة إذا أعيدت نكرة غير الأولى لب النبأ شن قاعدة ناسرال زالي ميرو ودي أزرزر لما لسنا أجرم بهون ساعات سلالل الزام لاي فدية مسلمة بلوال ودية مسلمة الزام لاي من أعلى فدية مسلم نكرانات نكرات اللي نكران سلزي مؤمن ديانا يكافر ديان دادل شرط القرآن كويس نكرة ونو سيدقم غير الأولى كونه እኩል አይደሉም ማለት አለዛኮ ምንድን ነበር የሚባለው ፈዲየቱ ሙሰለመቱን ያቸው ያለፈችው ማለት እኮ ነበር ፈዲየቱ ሙሰለመቱን ኢላ አህሊ እንደዛ አላለም ቁርአን ስለዚህ በሐዲስም ወደ ተፋሲል እንወጣለን አያውን እንጨርስና فمن لم يجد ያላገኘ ረቀባ እንግዲህ እንደኛ ሰዓት አሁን የለም ረቀባ በተፈልግ ባርነት የሚባለው ተነስቆ ሳይሆን እኛ ምን ሆነን ብለናል የለም ካላገኘ ወይ በዛው ሰዓት ነበር ረቀባ ነበረች ላኪን لا يملك ثمنها የለው መግዣ ረቀባይቱም የለችው فصيام شهرين متتابعين የተከታተሉ የሆኑ ሁለት ወር መጾም አለበት እንግዲህ فتحرير فدية فصيام የሚለው ለተጣለሙ ለخبሩ የተጣለ مبتدا የሆነ ነው ጁምላው ነው ለኢን ምን የሚሆን في محل الجزم جمله اسميه ስለሆነ جواب የሚሆን فعليه تحرير رقبه فعليه دية مسلمه فعليه صيام شهرين متتابعين توبة من الله كالله የሆነ እንግዲህ ተውበት ሲሆን وكان الله عليما حكيما الله سبحانه وتعالى طببኛና አዋቂ የሆነ ጌታ ስለሆነ كامل العلم وكامل الحكمة ያንን የደነገገላችሁ እንደዚህ ስለሆነ ነው አላህ በማለት باسمين من اسمائه الحسنى አያውን ይጨርሳል ስለዚህ ያ شباب ዲያ ተፍሲሩ ላይ ምን ቀራለን ብያለሁ ብዙ ፈሰልም ባያረጉት كتب الحديث صحيحان الحمد لله ተቀርተዋ معظم السنن ተቀርተዋ እንግዲህ ዲያ አልአስሉ فيها ብያለሁ ካሁን በፊትም አለይቤ አስሉ في الديا على القول الصواب والحق ابل ነብያችን صلى الله عليه وسلم የደነገጉት በኢብል ስለዚህ ወደ ባዱ ተፋሲል ስንገባ እንግዲህ ሙእሚን ዲያው
ወንዱ ማለት ነው حر የሆነው 100 من الإبل ስንታል ነው ይሄው አገራችን ላይ ያለው ህግና እኮ የሸሪዓው በጣም አይገናኝ 100 ግመል እንግዲህ عبدና شبه العمد ከሆነ ደግሞ ምንድን ይባላል ይغلظا ከመቶ 40ዎቹ እርጉዝ መሆን አለባቸው ትላለች ሱና 40 منها اولادها في بطونها طيب المهم የሴት ዲያ نصف دية الرجل የመቶ ግማሽ ስንት ነው 50 ودية اهل الكتاب نصف دية المسلمين شريعتنا ነው ያሸባ ስለዚህ فدية ያለው እዚህምዩ ላይ ምን ስለሆነ ነው የሙስሊሙ የሙእሚኑ ዲያ ስላልሆነ የሱ ግማሽ 50 من الإبل ይህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሰሩበት الخلفاء የሰሩበት እስልምና እንግዲህ في عهده الظاهر يعني እኩል አይደለም طيب ሴትና ወንድም እኩል ይሆናሉ አይባልም እንደቀራ ነው الى ثلث ديتها جراحه የወንድና የሴት ጅራህ እኩል ይሆናል ብለናል ثلث ዲያ ሲደርስ ምን እያለ ይመጣል የሴቷ እየቀነሰ ሙሲባው እየከበደ ዲያው እየቀነሰ መጣሳ አህሉ ራይ ይሄናሉ ይሄሱን طيب ስለዚህ እነዚህ እንግዲህ አስሉ في الديا ኢብል ነው ያልን ሌላ የተዘከሩ አሉ አይደል ذهب አለ فضة አለ በቀር አለ غنم አለ ስንት ሆነ አራት ተዘከር مع الابل 5 አንዶቹ ሁለልም የሚጨምሩ ይኖራሉ አልባሳት ማለት ነው እና እነዛ የሚሉት ማሊክ ወሻፊዒ ወአቡ ሐኒፋ ወቀውሉ الأكثر ብለና በደል ናቸው አሁን የዘከርናቸው ዲናር درهم وين فضة والبقر والغنم إبل ستة من يدرجوا إبلو تجمعوا قيموش ناتشو من مفردات المذهب الحنبلي عمستم أصل ناتشو يلال إيه مالت من مالتنا إبل يجاجنه من مستة جلال ليلونه لكن الحذاق والمحققين منهم متقدمهم ومتأخرهم بفيتم ياللههم يالله من حذاقي وأئمة المذهب الحنبلي من دنهم يلوت أصله دليل يمرّ في الدياء الإبل النو ليلوتشو من دناتشو نو ميلوت بدلناتشو ميلوتن السنة ورجهم مهلوت حتى أئمة المذهب الحنبلي سلزي ወደ ወርቅ መኮብና ሄዳ شباب ብሉግም ሌላ ቦታ ቀርተናል 1000 ዲናር ይላል 1000 ዲናር በአሁኑ ጊዜ ሲያመጡልን ሼክ አልበሳም ብዙ ጊዜ ዘክረዋለሁ በ10 بالمعاصر ስለሚገምት 4250 ግራምን ይላል 1000 ዲናር ያ شباب በእኛ ባሁኑ አባባል 4250 ግራም ወርቅ እኮ ነው ስንት ይሆናል አልግራም ቢከም አላል 11400 ስንት ብያለሁ 4400 አይደል 4250 ግራም ወደ ፊዳ ሲሄዱ ላይ ያሉ 10000 የሚሏሉ 12000 ይላሉ ወደ ከብትም ስንሄድ ያ شباب 100 በቀራ ያንድ ሰው ነፍስ ዋጋ 200 ስንት ከብት ወደ غنم ወደ ፍየል ወደ በግ ስንሄድ 1000 ሻ ከባድ ነው ከባድ አይደለም ያለው አሁን አንድ ፍየል የሚሸጡልን እኮ ወደያ ሐቂቃው ምናምን ላይ ያው متوسط ምናምን ተብሎ ያው ትንሹም ልትለው ትችላለህ 5000 ብር 6000 ما الى ذلك ወደዛም በላይ ይኖራል 15 20 ሊኖር ይችላል የሚጨምርም ሊኖር ይችላል المهم يا شباب ነገርዮሹ ጫዋታ አይደለም የሰው ልጅ ህይወት ከባድ ነው በተለይ የሙእሚን እና ሸሪዓ የደነገገው ዲያ እንግዲህ ቁጥሩ አይለያይም ብለናል ለዓምድም ቢሆን የሽባህ አልዓምድም ቢሆን የኸጣእም ቢሆን በቁጥር ላይ ምን አይሆንም መጠኑ አይለያይም የሚለያየው ምንድን ላይ ነው ወስፍ ላይ ከግመል ከሆነ እንግዲህ يغلظ بلا እንደገና ዲያ ደግሞ መብናው ያ شباب በተለይ እንግዲህ خطأም ሆነ ሽባህ አልዓምድም ሙነጀም ነው የሚከፈል ይሄ በጣም ከባድ አይደል እንዳይባል በ3 ሲኒ ለ3 አመት
ثلث እየተደረገ በ3 አመት ይከፍላሉ ይሄ عمد ከሆነ على القاتل ነው በራሱ ላይ ነው የخطأ ከሆነ تتحمله العاقله ያንተ ወገኖች የሚወርሱ አሉ አሶባዎች وهذا لا يتناقض ولا يتعارض مع قوله تعالى وأن ليس للإنسان إلا ما سعى ولا تزر وازرة وزر أخرى قال من باب المندنا ونعلنا من باب التعاون ስለሆነ ይሄ عمدون ምናምኑን ራሱ ይችላል ተብሏል የዛኛው የخطأው ደግሞ ህን ብሎ ስላላደለ تتحمل عنه العاقلة ونرجع إلى التفسير قول الله تبارك وتعالى وإذا حييتم بتحية فحيوا بأحسن منها إلى آخر آية التحية هي اللفظ الصادر من أحد المتلاقيين تلاقينا لأنه مثلا እንግዲህ ተህያ ማለት ሁለት የሚገናኙ ሰዎች አሉ መንገድ ላይም ሆነ ምን ላይ ከነዛ ከሁለቱ ካንዱ የምትገኘው ቃል ምን ይባላል ተህያ ይባላል على وجه الإكرام والدعاء እንግዲህ በመላቂያ የተላቃቸው ጊዜ ብለው ይፈስራሉ ብለናል መላቅ ማለት እኮ ያጀበው መከባበር ማለት ነው ማክበር ማለት ስለዚህ على وجه الإكرام والدعاء وما يقترن بذلك اللفظ إذا لفظ قاعد ደግሞ የሚጣመሩ ነገሮች ሁሉ ተህያ ይባላሉ من البشاشة ونحوها طلاقة الوجه وكذا وأعلى أنواع التحية ما ورد به الشرع من السلام ابتداء وردا أعلى أنواع التحية እንግዲህ በጣም ከፍ ያለው ሸሪዓችን تحية أهل الجنة منه تبلوان إيه السلام نو السلام عليكم ورحمة الله وبركاته مسلم عليه انقدي مفرد بهن من بهن بهذا اللفظ مهنو أعلاوية فأمر تعالى المؤمنين أنهم إذا حيوا بأي تحية انقدي بتحية يالو تنوين التنقيد سلوان بأي تحية كانت فأمرهم أن يردوها بأمرنا من أنطلت أن يردوها بأحسن منها لفظا وبشاشة أو مثلها في ذلك لفظا وبشاشة ومفهوم ذلك يزه آية مفهوم المخالفة ويدليل الخطاب النهي عن عدم الرد بالكلية أو ردها بدونها يدي كنا كاتي ساتملس زم قالك ارتكبت المنهي عنه ويست ملس كسمعه تحية عنس يعلم كونه يملسكو من هونك خالفته ويؤخذ من الآية الكريمة الحث على ابتداء السلام والتحية من وجهين يدي بمجمر لا يحسن أن التكمالا كولة بكون أحدهما أحد الوجهين أن الله أمر بردها بأحسن منها أو مثلها وذلك يستلزم أن التحية مطلوبة شرعا ما هنا يصفر دالنا حث على ابتداء السلام اللبت آية ويالنو لزانه والثاني ما يستفاد من أفعال التفضيل وهو أحسن الدال على مشاركة التحية وردها بالحسن كما هو الأصل في ذلك ስለዚህ እንግዲህ ذات ተህያ ሚላል እኮ በበለጠ መልሱ ማለት ምንድነው አለ እየተባለ ነው ያጀባብ ተህያ ቀድሞ ነው የሚበላለጠው ይሄ የምትመልሰው ነገር የበለጠ ይሁን ማለት አንተን ምን የተባለ ነገር አለ እየተባለ ነው ተህያ ተብለሃል ስለዚህ በተህያ በሌላም በኩል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በተለይ بين المتغاضبين والمتشاحنين እኮ ምን ብለዋል يعرض هذا ويعرض هذا وخيرهما من يبدأ بالسلام ስለዚህ السلام عليكم حدود النفس كهنا እስከ 3 ቀን ሸሪዓ እንግዲህ ግብዞች መሆናችንን ያቃል አላህ Subhanahu Wa Ta'ala سمح لنا 3 ايام بعد 3 ايام حقد الزهر የምትቀጥል ከሆነ ችግር ትልቅ ችግር ነው ይሄ እንግዲህ በሌላ በማዕሲያ በመናምን በቢድዓ በመናምን ካልሆነ ያም ሸርጦቹን አሟልቶ ከሆነ ያ ዳኢመን ሊሆን ይችላል አለዛ ይሄ ነው መሆን ያለበት ويستثنى من عموم الآية الكريمة من حيا بحال غير مأمور بها كذا እንግዲህ من عموم الآية الكريمة ተከበረ ከሆነችው አያ ማዕናና ከሷ ካካታችነቷ ምን እስቲትና ይወጣል ረደ ሰላም እንግዲህ ባልታዘዘበት ቦታ ያለ
سلامتا يالا يسو سلامتا استثناء يوطال لمثلونه بكاف كعلى مشتغل بقراءة قري قرآن مشتغل يقرأه السلام عليكم ورحمة الله وبركاته على سوي زلاي مخيرنا إلى الأئمة إن شاء رد وإن شاء سلازي وجوب يقرأ الله تعالى أو استماع خطبة وخطبة يدامتك السلام عليكم على أو مصل يسجرك السلام عليكم نبياتنا صلى الله عليه وسلم بمن يملسوا نبر بلنا ونحو ذلك نقدي مخيرنا فلك طيب بإشارة كذلك مستمع الخطبة على خلاف بين الأئمة وكذلك المصلي فإنه لا يطلب إجابة تحيته وكذلك يستثنى من ذلك من عموم الآية الكريمة من أمر الشارع بهجره وعدم تحيته እንግዲህ في الرد والابتداء شريعتين እንግዲህ ሰውየውን ሀጅር በማድረግና ተህያ እሱ ላይ ባለ ማለት ተህያ እንዳንለው ያዘዘን ከሆነ እሱ እዚህ ውስጥ አይካተትም وذلك لمعارضة المصلحة الكبرى لا وهو العاصي غير التائب እንግዲህ ልብ በሉ ዓሲ ነው አሉ አንድ ሸርጥ ዓሲ መሆኑ መታወቅ አለበት ሁለተኛ በዛው በማዕሲያው ላይ ምንድነው እየተባለ ነው ማታይ اما اذا تاب فالتوبه تجب ما قبلها والتائب من الذنب كمن لا ذنب له شرط ينغرون ነው ግር መንገዳቸው الذي يرتدع بالهجر ይሄም ሸርጥ ነው ቀይድ የሚባለው ነገር እኮ በምን ይሆናል ብለናል በኢዳፋ ሊሆን ይችላል በወስፍ ሊሆን ይችላል በምናምን ስለዚህ ሰላምታ ብትተው እንግዲህ لغلبة أهل السنة المنهج السني የበላይ ሆኖ ሰላምታ ብትተው ከመታው በላይ ይሆንበትና ዝላ ያጤነጥንበትና ምን ያደርጋል ከዛ ከሰራው ስራ ارتداع የሚያደርግ ከሆነ بعد يا لا يسلم عليه ولو سلم لا يرد عليه فإنه يهجر ولا يحيى ولا ترد تحيته وذلك لمعارضة المصلحة الكبرى طيب ስለዚህ ይሄንን ብለው مقيد ይሄ ይወጣል ከዝዑሙ ويدخل في رد التحية كل تحية اعتادها الناس እንግዲህ ወደ ዑርፍ ይመለሳል ያሉ ነው ተህያ ሰዎች ተህያናት ብለው ከለመዷት ያንን መመለስ እዛ አያ ውስጥ ይካተታል وهي غير محظورة شرعا ባይሆን እንግዲህ محظورة ካልሆነ የተከለከለች ካልሆነ በሸሪዓችን ሰዎች ተህያ ብለው ከያዙት من ታረጋለህ ትመልሳለህ فإنه مأمور بردها أو أحسن منها ثم أوعد تعالى وتوعد على فعل الحسنات والسيئات بقوله إن الله كان على كل شيء حسيبا فيحفظ على العباد أعمالهم حسنها وسيئها صغيرها وكبيرها ثم يجازيهم بما اقتضاه فضله وعدله وحكمه المحمود وقوله الله لا إله إلا هو ليجمعنكم إلى يوم القيامة الآية يخبر تعالى عن انفراده بالوحدانية وأنه لا معبود ولا مألوه إلا هو لكماله في ذاته وأوصافه ولكونه المنفرد بالخلق والتدبير والنعم الظاهرة والباطنة وذلك يستلزم الأمر بعبادته والتقرب إليه بجميع أنواع العبودية لكونه المستحق لذلك وحده والمجازية للعباد بما قاموا به من عبوديته أو تركوه منها ولذلك أقسم على وقوع محل الجزاء وهو يوم القيامة فقال ليجمعنكم أي أولكم وآخركم في مقام واحد في يوم القيامة لا ريب فيه نجي تشفي إلى بمعنى من النات يالون بصريح بايلون بمعنى في نات أي لا شك ولا شبهة بوجه من الوجوه لما امتعتم نجي بمن يوم ملكم نجي ترتاري إلا بالدليل العقلي والدليل السمعي فالدليل العقلي ما نشاهده من إحياء الأرض بعد موتها نزاكم الله سبحانه وتعالى لم ترى أن الله أنزل من السماء ماء فتصبح الأرض مخضرة كذا ولا من لنا كذلك النشور
ይሄ እንግዲህ ደሊል ምንድነው ያሉን ደሊል አቅሊ ድርቅ ብሎ ስንጥቅጥቅ ያለ መሬት ውሃ ሱብሃነሁ ወተዓላ ያወርድና ከዛ በኋላ ምን ያረጋል فاذا انزلنا عليها الماء اهتزت وربت ان ذلك لمحيي الموتى طيب ومن وجود النشأة الأولى يهم من قدي ولقد علمتم النشأة الأولى فلولا تذكرون التي وقوع الثانية أولى منها بالإمكان وهو الذي يبدأ الخلق ثم يعيده وهو أهون عليه طيب ومن الحكمة التي يجزم بأن الله لم يخلق خلقه عبثا يحيون ثم يموتون كذهم نرد على وأما الدليل السمعي فهو إخبار أصدق الصادقين بذلك بل إقسامه عليه ولهذا قال ومن أصدق من الله حديثا من الدليل السمعي لا يجمعنكم بلو الله سبحانه وتعالى كما أخبر مالفو ملو ينقرنا كذلك أمر رسوله صلى الله عليه وسلم أن يقسم عليه في غير موضع من القرآن قدم يذكرناته كقوله تعالى زعم الذين كفروا أن لن يبعثوا قل بلى وربي لتبعثن ثم لتنبؤن بما عملتم وذلك على الله يسير وفي قوله ومن أصدق من الله حديثا ومن أصدق من الله قيلا هذا في تمثالنا في السورة نفسها إخبار بأن حديثه وأخباره وأقواله في أعلى مراتب الصدق كصدق درجات እንግዲህ ቁጭው ላይ እንደሆኑ ወሱ ላይ ደሊል ማስረጃ አለ بل أعلاها إضراب في أعلى سيون بل أعلى مراتب الصدق لا يالله يا الله سبحانه وتعالى كلامنا الله حديث فكل ما قيل في العقائد والعلوم والأعمال هيك تاوق انقدي الله سبحانه وتعالى أعلى كونه كفايته فصحية يونج فكل ما قيل في العقائد سلقائد يتنقروا نقروች والعلوم سلوكاتوች والأعمال سلسرة مما يناقض ما أخبر الله به الله لو يصرروا هنا ويتنقروا فهو باطل لمن لمناقضته للخبر الصادق اليقيني فلا يمكن أن يكون حقا وقوله فما لكم في المنافقين فئتين إلى آخر الآيات المراد بالمنافقين المذكورين في هذه الآيات المنافقون المظهرون إسلامهم ولم يهاجروا مع كفرهم سلمان البلو كدتاتشو غانغري وشتاتشون بظاهر هجرة على رجو وكان قد وقع بين الصحابة رضوان الله عليهم فيهم اشتباه مما ساسل انغدي تكسطو نبر بين الصحابة بلو في الهامش يصافت الله جاء في هامش باء العبارة التالية ولم أجد علامات تدل على موضعها الصحيح وقد ثبت في الصحيحين من حديث زيد بن أرقم رضي الله عنهما أن رسول الله صلى الله عليه وسلم خرج إلى أحد فرجع ناس خرجوا معه فكان أصحاب رسول الله صلى الله عليه وسلم فيهم فرقتين فرقة تقول نقتلهم وفرقة تقول لا فأنزل الله فما لكم في المنافقين فئتين فقال رسول الله صلى الله عليه وسلم إنها طيبة وإنها تنفي الخبث كما تنفي النار خبث الحديد مل في بعد الهوامش بلو صفاء طيب المهم فبعضهم تحرج عن قتالهم وقطع موالاتهم يدي بعض الصحابة نزل المنافقين كما قال لنا الناس الموالات كما قرد وانجل فرة خاف الحرج وهو الذنب لا من بسبب ما أظهروه من الإيمان وبعضهم علم أحوالهم بقرائن أفعالهم فحكم بكفرهم وهذا هو الصواب قتالهم بمن ملكت وده في تفصل الآية ولا يبلن فصلان جن تككلنيوچ እነማን ናቸው ኩፋሮች ናቸው ያሉት ናቸው طيب فأخبر الله تعالى أنه لا ينبغي لكم أن تشتبهوا فيهم ነገሩ ሊመሳሰልባችሁ ማለት ነው ولا تشكوا بل أمرهم واضح غير مشكل إنهم منافقون قد تكرر كفرهم وودوا مع ذلك كفركم وأن تكونوا مثلهم فإذا تحققتم ذلك منهم فلا تتخذوا منهم أولياء وهذا يستلزم عدم محبتهم لأن الولاية فرع المحبة قدم التبابر من ردادات ممتاو كمن بوهلان طيب ويستلزم أيضا بغضهم وعداوتهم لأن النهي عن الشيء أمر بضده
وهذا الأمر مؤقت بهجرتهم، فإذا هاجروا جرى عليهم ما جرى على المسلمين، كما كان النبي صلى الله عليه وسلم يجري أحكام الإسلام لكل من كان معه وهاجر إليه، وسواء كان مؤمنا حقيقة أو ظاهر الإيمان. وإنهم إن لم يهاجروا وتولوا عنها، فإن تولوا مالت عن الهجرة ولو يفسرون والسعدي، فأخذوهم واقتلوهم حيث وجدتموهم، أي في أي وقت من بلو فسروا وأي محل كان. እንግዲህ حيث አብዛኛው ለምንድን ነው መተው ብለና መካን نعم ግን እሳቸው እንደውም ማንን አስቀድመው ፈሰሩ? زمنن አስቀድመው ፈሰሩ። طيب فاخذوهم واقتلوهم حيث وجدتموهم أي في أي وقت وأي محل كان. وهذا من جملة الأدلة الدالة على نسخ القتال في الأشهر الحرم، كما هو قول جمهور العلماء. والمنازعون النسخ باقينهم ملوت يقولون هذه نصوص مطلقة محمولة على تقييد التحريم في الأشهر الحرم، يعني من المسرجة قربا له قالوا النبياتين صلى الله عليه وسلم بزو غزوات وجاتشو من لا يتكسروا لنا في الأشهر الحرم، منها غزوة الطائف بلنا، الغزوة تبوك بلنا، الغزوة خيبر، يمساسلوا እንግዲህ እዛ ላይ ስለሆነ آخر الأمرين الأشهر الحرم ይሄንን ደግሞ ዘላይ የናሰበቱ ቀውሉል ጅምሁር ነው አሉ። እዛ ቃይዳችን ላይ ደግሞ ያሉት ያን መخلፍ የሚያስታውስ ካለ መቅረታቸው ነው ምናቸው መቅረዛ ነው ያሉት ወላ ፊል በቀራ ነው። ሆነ ቦታ ላይ ደግሞ ضد هذا እንዳረጀው ያሳለፍንበት ቦታ አለ فليراجع. ثم إن الله استثنى من قتال هؤلاء المنافقين 3 فرق ነብበሉ እንግዲህ 3 ናቸው ይያሉ። 3 فرقዎች እነሱን ምን አይደረጉም ማለት ثم إن الله استثنى من قتال هؤلاء المنافقين 3 فرق، فرقتين أمر بتركهم وحتم على ذلك ጭራሽ መጋደል አይቻልም ግዴታ ነው ብሎ ቁርጥ አርጎስ احدهما من المنسخه ليلى እንግዲህ ፍርቃ ከሆነ ሰዋቡ احداهما من يصل إلى قوم بينهم وبين المسلمين عهد وميثاق بترك القتال فينضم إليهم فيكون له حكمهم في حقن الدم والمال. እንግዲህ معاهده ميثاق ያላለ بين المؤمنين وبين الكفار እነዛ عهد አላቸው ጋር ይመጡና እነዚህ ሙናፊቅ አይነቶች እነዛ عهد አላቸው ሰዎች ጋር አብረው ሙሐለፋ ካደረጉ ቅድም እንዳልነው መጋደል እነሱን አይቻልም። والفرقه الثانيه قوم حصرت صدورهم أن يقاتلوكم أو يقاتلوا قومهم، أي بقوا لا تسمح أنفسهم بقتالكم ولا بقتال قومهم، وأحبوا ترك قتال الفريقين، فهؤلاء أيضا أمر بتركهم وذكر الحكمة في ذلك. ينيا في ذلك إلى البابا بذلك ملال ينيا أولى في ذلك بقوله ولو شاء الله لسلطهم عليكم فلقاتلوكم يولتن منهم قدي النعمة. فإن الأمور الممكنة 3 أقسام، إما أن يكونوا معكم ويقاتلوا أعداءكم، وهذا متعذر من هؤلاء، فدار الأمر بين قتالكم مع قومهم هنا أنت المقادة وبين ترك قتال الفريقين، وهو أهون الأمرين عليكم. سلزه قال اللي على يسلونا والله قادر على تسليطهم عليكم، فأقبلوا العافية واحمدوا ربكم الذي كف أيديهم عنكم مع التمكن من ذلك. فهؤلاء إن اعتزلوكم فلم يقاتلوكم وألقوا إليكم السلام فما جعل الله لكم عليهم سبيلا. الفرقة الثالثة وهي تقتلوا تبلا قوم يريدون مصلحة أنفسهم بقطع النظر عن احترامكم. እነዚህ እንግዲህ የራሳቸውን ጥቅም አስከባሪዎች ናቸው። ሙስሊሞችን احترام የላቸውም። እነዛ ሁለቱ እኮ አላቸው ይያልን እነዚህ ግን احترام የላቸውም። የሚያስከብሩት እዛ ኩፋሮችም ዘንድ ሲሄዱ ጥቅማቸው እንዳይነካ እናንተም ዘንድ ሲመጡ ጥቅማቸው እንዳይነካ يريدون أن يأمنوكم ويأمنوا قومهم كلما ردوا إلى الفتنة أركسوا فيها فإن لم يعتزلوكم ويلقوا إليكم السلام ويكفوا أيديهم فخذوهم واقتلوهم إلى آخر الآية. وهم الذين قال الله فيهم ستجدون آخرين أي من هؤلاء المنافقين يريدون أن يأمنوكم أي خوفا منكم احتراما أيضا ويأمنوا قومهم
كلما ردوا إلى الفتنة أركسوا فيها أي لا يزالون مقيمين على كفرهم ونفاقهم وكلما عرض لهم عارض من عوارض الفتن أعماهم ونكسهم على رؤوسهم وازداد كفرهم ونفاقهم وهؤلاء في الصورة بظاهر ستايو قرصاتهم كالفرقة الثانية يمثلال حصرت صدورهم أن يقاتلوكم أو يقاتلوا قومهم يالون يمثلال بظاهر ستاي وفي الحقيقة مخالفة لها للفرقة الثانية الفرقة الثالثة مخالفانا فإن الفرقة الثانية تركوا قتال المؤمنين احتراما لهم لا خوفا على أنفسهم وأما هذه الفرقة فتركوه خوفا لا احتراما نية مبالو نقر يا شباب له موضع عظيم نزاكون سلزي بل لو وجدوا فرصة في قتال المؤمنين فإنهم سيقدمونه في باء فإنهم مستعدون لانتهازها كن فرصة انقدي لما اتكا يتزقاجوناتهم مستعدون بالو نسخة سيقدمون يقبالوا ورزا منهم ملاوذا ياركم فرصة طيب فهؤلاء إن لم يتبين منهم ويتضح اتضاحا عظيما اعتزال المؤمنين وترك قتالهم لمؤمنوች እንግዲህ ከቂታል መራቃቸው ሙእሚኖችን መጋደላቸውን መታዋቸው ግልጽ ካልሆነ فإنهم يقاتلون ولهذا قال فإن لم يعتزلوكم ويلقوا إليكم السلام أي المسالمة والموادعة ويكفوا أيديهم فخذوهم واقتلوهم حيث ثقفتموهم وأولئكم جعلنا لكم عليهم سلطانا مبينا أي حجة بينة واضحة دي سلطان حجة هنا البرهان الناس مقادل لأن أنت ندم بقى الله شو قلت وانا ماسرجا أرقان الله شوال وي سلطان ستنا شوال فقدن الله شوال سلطان الله شو شرعية تسطوا شوال بالزاولة من قري شرط أموالتا شو الناس ستقادلوا يبلا إنت نصر كاغنيا شو السلطة الشرعية مع السلطة الكونية من تونا لين لال تتأمر على هذا شريعة فقدوان ليلا مانع كهلا كونهم اللي هني طيب لكونهم معتدين ظالمين لكم تاركين للمسالمة فلا يلوموا إلا أنفسهم مزقل مامات موكس ያለባቸው እነሱ ስለሆኑ ያጠፉት እነሱ ራሳቸውን ነው እንጂ እናንተን አይደለም በማለት አውሳፍ المنافقين ቅድምም እንዳልኩት ዋሽባሂ እነሱንም የመሰሉ የነሱ ግብረ አበሮች አሁን ወደ ተባሉት ፍረቆች እንደሚከፋፈሉ الله سبحانه وتعالى أسوقنا نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه